السلام عليڪم سنگت ڪيئن خوش هو اڄوڪو سائين کي چوان هي ميسيج آ منهنجو ٻڌي لائڪ ڪجو شيئر ڪجو ۽ پنهنجي راء ڪمينٽ ۾ ٻڌايو جيڪو منهنجو حال آ توهان کي ٻڌايان ٿو منهنجو اهو چوڻ جو مقصد اهو آ ته دوست هڪ ملڪيت آهي دوست ائين آهي جيئن ٻه ڀائر پاڻ ۾ سچو دوست به ائين ئي آهي جيئن ڀاء آ سو منهنجو چوڻ جو مقصد اهو آهي ته دوست ايندو ان جو دوست ڪو پريشان هوندو در کان ٻاهر نڪرندو ان سان ملڻ اچي ٿو هن سان هن جو معنيٰ اندروني دل جي ڳالهيون پڙهي سگهي ٿو دوست سچو پوء هن کي تسلي جي لاء ڀاڪر پائي ٿو يا ڪجهه به چئي ٿو بابا مان تو ويٺو آهيان گڏ تون ڇو ٿو پريشان ٿئي حڪم آهي تنهنجو منهنجو چوڻ جو مقصد اهو آهي ته دوست سچو جيڪو آهي نه ان جو سرٽيفڪيٽ نه هوندو آهي ڪا ڊگري نه هوندي آهي ڪو ڪاليج مان يونيورسٽي مان ڪو سرٽيفڪيٽ وٺي اچي هي سچو منهنجو دوست آهي ڪهڙي به حال ۾ هن ڏي ويندو ته من هو ڀلي پراڻا ڪپڙا هجنس ڦاٽل ڪپڙا هجنس پر جي دوست پئسي وارو هوندو ته ان کي سيني سان لڳائيندو. انهي جي لاء سرٽيفڪيٽ جي ضرورت نه هوندي آهي نه ڪي ڪا مثلا ڊاڪٽري جي ڊگري جي ضرورت هوندي آهي. دوست انهي ڪري چيو وڃبو آهي ته جهڙي به حال ۾ هجي دوست کي پنهنجي کي معنيٰ سر ۾ جاء ڏجي. سو منهنجو چوڻ جو مقصد اهو آهي اڄوڪو سسٽم اهڙو آهي جو سچائي ته ٺهيو پوئتي رهي پر سنگت دوستي اڄڪلهه انهي ڪري رکن ٿا بابا هي ڪجهه معنيٰ آهي ٿورو سرندي وارو ڪجهه معنيٰ گاڏيون دولت ملڪيت اٿس پوء چاهه ڪري به لالچ ۾ سنگت دوستي رکن ٿا اها دوستي نه چئبي آهي دوستي اها چئبي آهي ڪو به ڀلي پئسي وارو هجي يا غريب هجي هن کي سيني سان لڳائي هن کي جيڪو آهي سو جيڪو به هن جو حال آهي انهي ڪري دوستي سچي انهي کي چئبو آهي باقي اڄڪلهه ته زمانو تمام بس معنيٰ هڪ ٻئي جا پير ڪڍڻ جي چڪر ۾ آهن دوست سنگت ۾ ته باقي رڳو غداري ڌوڪو فراڊ دوستيون هونديون اڳ ۾ اسان ٻڌندا هئاسين بابي وارا ڳالهيون ڪندا ڏاڏي وارا ڳالهيون ڪندا ته تڏهن دوستيون هونديون تڏهن اهو شعور نه هو موبائلن جو نه ئي جيڪو آهي سو ايڏو گاڏين جو شعور هو تڏهن ڏاند، گاڏي، گهوڙا، اٺ انهن تي دوستيون هلنديون رهنديون. ابي ڏاڏي جون دوستيون اڃا تائين ڪي ڪي ماڻهو هلائن ٿا. سچي دوستيون انهن کي چئبيون. بھرحال الله خوش ڪندو ائين ناهي پنجين آڱريون برابر ناهن. هينئر به دوستيون آهن، هينئر به دوستي هلي ٿي. جي مثلاً مان ڪنهن سان سچو هلندس ته ٻيو به مون سان سچو هلندو پر جي مان ئي دل ۾ ٻيائي ڪندس ته ٻيو به ٻيائي ڪندو مون سان. سو منهنجو چوڻ جو مقصد اهو آهي ته الله خوش ڪري سنگت دوست سان سچا هلو ۽ انشاء الله توهان جيڪو آهي سو ڪامياب ٿيندو اهو ئي منهنجو ميسيج آهي الله توهان کي خوش ڪندو وڌائيندو مهرباني توهان جي.